الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وآتوا النساء صدقاتهن نحلة فإن تبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا وآتوا النساء صدقاتهن نحلة، جب تمہارے پاس تمہاری بیوی نکاح کر کے آئے تو تم ان کو ان کا حق مہر خوشی خوشی سے ادا کر دو۔ فَإِن طِبْنَ لَكُمْ عَنْ شَيْءٍ مِّنْهُ نَفْسًا فَكُلُوهُ هَنِيئًا مَرِيئًا، اگر پھر وہ حق مہر میں سے آپ کو کچھ دے دے یا سارا دے دے